تپ۔ آزمانکار جے ایم آزات۔ سرشپ ءِ مردم ءَ کہ ترکگ نہ کن ئے۔ شپ ءِ گڈی پاس ءَ کہ گوانکو ءَ توار کت تہ اے کلوہ ءَ من سک گل بیتاں۔ پہ ترا بے وابی چو باتیل ءِ کوہ ءَ گران اِنت۔ مانجائی مکن، مدام من ءَ ہمے تژن ءَ جن ئے کہ من وابوئے آں۔ من ہشکیں کندگے دیم دات۔ مرچی تو سک کند ئے۔ راست گوشی، تئی تپ چون بوت؟ اے ہمے تپ اِنت کہ مرچی من ءَ اے وشی یے داتگ۔ ہما سرشپ ءِ مردماں کہ تپ ودان اِنت ءُ منی بچکند براہدارتر بوان اَنت۔ ترا چون اِنت، گپ ءَ سرپد نہ بئے؟ تئی پتیکاں گولی یے در نئیت؟ پہ ہدا بچار، گولی یے بور۔ گولیاں زاناں کجام تپ دراہ کتگ؟ دراہ بہ نہ بئے ترا کار نیست، تو پہ منی ہاترا گولی یے بور۔ شریں وراں، تو برانز مگر۔ تئی پیشانی کہ کرچک بیت، من ءَ چہ مادنیں راہ ءَ گسر بوگ ءَ بیم کیت۔ بے تواری۔ کجا شت ئے؟ ترا کد اِنت؟ ترا زاناں گولی دست نہ کپیت؟ گولی باز اِنت منی کرا، بلے آپانی درپ ہالی اَنت۔ وتی آتراپ ءَ شر بچار، بلکیں ترا جناں بڈا کتگ، گوادر ءَ آرتگ، تو سہی نہ ئے۔ آئی ءَ ہم کندگے جت۔ گوادر ءَ؟ گوادر ءَ پہ واب ءَ شما کمک نہ ات۔ شریں، تو پدا بندات کت من ءَ تژن جنگ۔ ما بل ایں مدام واب ایں، بلے گوادر ءَ آپ ءِ کمی نہ اِنت۔ او، تہلیں آپ سک باز اِنت۔ من اینچو کسان نہ اتاں کہ چہ اودا در کپتاں۔ تو گولی یے بور نا، درپاں شر بچار، کدی گولی ءِ ورگ ءَ پٹے آپ در کیت۔ اصل ءَ من ءَ گولی ءِ جند ورگی نہ اِنت۔ من نہ لوٹاں اے تپ چہ من گستا بہ بیت۔ اے چے گپاں تو اے کن ئے؟ بلے ہمے گوہری تپ ءِ چیرا لرزین ئے سرجمیں شپ۔ اے تپ چہ سربرا سارت ءُ گوہر اِنت۔ من لرزینگا آں۔ جہان ءِ نیم وابیں چماں من ءَ تپ ءَ بزگ کتگ، بلے اصل دروشم ءَ ہما مردم گندیت کہ واب نہ کپیت۔ اے تپ چو کندیل ءَ منی اندر ءَ روک اِنت ءُ منی زرد ءِ بالو ایشی ءِ آتراپ ءَ وتی روچاں پہ ایمنی گوازینگا اِنت۔ داں منی وس روت، من اے کندیل ءَ روک دارگ ءِ جہد کناں۔ ءُ تو گوش ئے کہ من دست ءِ وت کندیل ءَ بکشاں، تو کندیل ءَ کشگ لوٹ ئے یا مارشتاں؟ کندیل، زرد، بالو، مارشت، تو کجام زبان ءَ گپ جن ئے؟ من ہچ پہمگا نہ آں۔ ترا بے وابی ترسیت، پمیشکا نہ پہم ئے۔ پدا تژن۔ ہئو، من بے واب بیت نہ کناں ءُ ترا ہم نئیلاں۔ اگاں منا زیرئے، گڑا واب ہم ترا ہمبازگی اِنت۔ ہدا مکن کہ بے وابے واب بہ کپیت۔ جہد کناں تئی وڑیں وابواں گوں وت بے واب بہ کناں۔ تو پدا منا بے وابی ءِ تژن جت نا؟ شر، برو پہ وت، من شتاں۔ اف، مرچی پدا زہرے کت۔ بہتاور چو ہم نہ زانت کہ پہ واب ءَ اے کچلیں زہر، زہر شیرکن نہ بیت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بہ کن ات۔